Examen 2010, session de rattrapage. 3 points. Donc vous avez un laser, une source de lumière et 2 récepteurs. هذا l'émetteur de laser et 2 récepteurs R1 et R2 وهذه une fibre optique ليث بصري. Alors le récepteur A va recevoir un signal et puis le deuxième signal reçu par R2. Bien sûr, les deux signaux sont donc décalés d'un certain retard. هذاك لو روتار هو اللي قال لكم حسبوه في الاول التاخر الزمني. دونك R1 و R2 كاين بيناتهم تاخر زمني قلنا نشوفوه من الديبي للديبي ولا من التالي للتالي. رانا نشوفوا هاد الديبي دونك 1 2 3 4 5 ديفيزيون وكل مربع فيه 0.2 ميكرو سكوند بار ديفيزيون تبقى لكم 1 ميكرو سكوند اللي هي 10 - 6 سكوند. عاود هذا كيتعاود في الامتحانات. قال لكم calculer la vitesse de la lumière dans la fibre optique. Alors la lumière, donc entre R1 et R2, elle a parcouru une distance L, قطعت المسافة L. والوقت اللي درتو راه حسبناه هو الفوقاني طو. Donc V هي L sur طو. هادي L 200 متر وهادي 10 - 6 سكوند غادي تعطيكم 2 في 10 à la puissance 8 mètres par seconde. La troisième question, l'indice de réfraction. Alors التعريف ديال l'indice de réfraction معامل الكسار هو C على V. C هي 3 في 10 أس 8 في هي دونك 1.5 معامل الكسار ديما كيخرج لنا أكبر من 1.5. Maintenant la question 1.4. La question 1.4 قال لكم calculer la longueur d'onde dans la fibre optique. يعني حسب الطول ديال الموجة في قلب الليف البصري. حنا عندنا 2 ميليو عندكم لو فيد ولا لير. دونك كنعتبروا لا فيتيس دو لا لوميير في لير بحال لو فيد سي و نو لا فريكونس و لامدا زيرو لا لونغور دوند. دابا من غادي تفوت elle va changer de milieu. سي لا فيتيس شونج كتولي في بصح لا فريكونس attention ne change pas. Donc la fréquence ne change pas quand la lumière change de milieu. Mais la longueur d'onde change. يعني اللي كيتغيروا هما السرعة وطول الموجة بصح التردد كيبقى كيف. يلا شنو هي العلاقة بين هاد الثلاثي؟ عندنا سي هي لامدا زيرو فوا نو. وش هي العلاقة بين هاد الثلاثي؟ في هي لامدا فوا نو. لو كندير هاد العلاقة على هادي في على سي هي لامدا نو على هادي نو مع نو تمشي. الور في على سي هي 1 على ان. شوفوا الفوق ان هي سي سور في إذا في على سي هي 1 على ان. دونك لامدا غادي تخرج لكم هي لامدا زيرو على ان. لامدا زيرو عطاكم 600 نانومتر على 1.5 غادي تخرج لكم 400 نانومتر. السؤال الأخير قال لكم حسبوا الديكالاج لو كان نغيرو كان غادي نخدمو بواحد لا لونغور دوند جديدة وعطاوني واحد العلاقة كتسمى لا ريلاسيون دو كوشي. هذيك العلاقة عطاوني لا لونغور دوند ها هي لامدا زيرو غادي تعطيني لانديس دو ريفراكسيون. دونك عطاوني لا لونغور دوند جو كالكول لانديس دو ريفراكسيون. تحضيو راسكم بلا لونغور دوند خصها تكون en mètres. Je fais l'application numérique لقيت هادي. Et n prime l'indice de réfraction هو C sur V prime. إذا V prime هي C على n prime. Alors taux prime هي L sur V prime. Décalage donc l'horaire taux le retard taux prime هي L على V prime. و V prime قلنا هي C على n prime. Donc je remplace. Il reste juste des calculs. هذا تحضيو راسكم فقط في لي كالكول.